السلام علیکم۔ درستاں چہ ساری ءَ HRCP واجہ غنی صاحب ءَ منا فون کو، مرچی زالبولانی عالمی روچ ءِ سرا چیزے گپ ءُ تران ءِ واسطہ۔ من سک وش بوتاں کہ ما کائیں چیزے گپ جنیں۔ چوناہا زالبولانی روچ ءَ منائینگ ءِ یا کنگ ءِ مقصد ہمیش ایں کہ ما ہما جنیں آدمانی ہرچی کہ اچیومنٹس آں، کارکردگی آں، ہماہانی بارہ ہرچی کہ سوشل، پولیٹیکل، کلچرل، اکنامک ہرچی اچیومنٹس آں، ہمیشانی بارہ ءَ گپ بجنیں۔ بلے بینگ اے گائنیکالوجسٹ، منی خیال ءَ ما جنینانی ہیلتھ ءِ حوالہ ءَ چیزے گپ جنگ لوٹیں، بلکہ یک آگاہی شمارا برسی۔ درستاں چہ ساری ءَ ما جنین آدم ءِ مرگ ءِ شرح، پاکستان ءِ توکا جنین آدم ءِ مرگ ءِ شرح 186 پر 100,000، مطلب 1 لکھ جنین چک مات بی، ہمایاں تہا 186 جنین مرگا ہاں۔ اے انو وتی بنا کم ایں۔ نوں من کہ چاراں بلوچستان ءِ شرح ءَ، بلوچستان ءِ توکا 298 جنین آدم، 1 لکھ جنین کہ چک مات باں، آیاں تہا 298 جنین وفات کنگا ہاں۔ اے سک بلاہیں، چاریں صوبہ ہاں چہ گیشتریں میٹرنل مورٹیلٹی مئے بلوچستان ءِ گیں۔ انو ریسنٹلی شمارا کمو آگاہی دیاں کہ اے سال ءَ 2020 ءَ ٹیچنگ ہاسپٹل ءَ تربت ءَ مئے کرا 11 جنین وفات بوتگاں یکیں سال ءِ تہا۔ اے تہنا ہاسپٹل ءِ ڈیٹا ایں، باقی پرائیویٹ ہاسپٹل آں توکا بوگا ہاں، لوگا بوگا ہاں، باقی جنینانی بارہ ءَ مارا ہچ خبر نیست ایں۔ اے تہنا سول ہاسپٹل گائنی وارڈ ءِ توکا 11 جنین آدم چک ءِ پیدا کنگ ءِ مرحلہ ءَ وفات بوتگاں۔ یک گونڈیں قصہ ٹائپ ءَ شمارا یک گوشیں کہ یک جنکے کہ پیداک بی، آئی پیدائشی ءَ تاکہ مرگ ءَ کجا کجا ہیلتھ ایشوز آئی دیما کیگا ہاں، کجا کجا ایشوز آں کہ ہمائی وجہ چہ آئی زندگی تا اے مسئلہ بوگا ہاں۔ وقتے کہ ما کارا ہاں، ڈیلیوری مئے کرا باں، یک جنین چک مات بی، بچک پیداک بی، سک گل باں، وش باں۔ یکے ناکو فون کنگا ایں، بچک بوتا، ترواں فون کنگا ایں، اے شہرا چہ ڈن تاکہ ملکا چہ ڈن فون کنگا کہ بچک بوتا۔ وہدے کہ جنک پیداک بی، درست خاموش باں، بزاں کہ ہچ نہ بوتا، یک جنک پیداک بوتا۔ اے یکے ہستے وائلیشن اے، جنین آدم پیداک بوگ، جنک پیداک بوگ، ہچو خاموشی، اے چوشیں شریں گپے نہ ایں۔ انگت ہستیں، باز چینجز اتکگاں، بلے انگت ما اے وڑیں چیزاں گندگا ہاں۔ پدا ما کاہاں یک گونڈ دگہ گپے، بچک و جنک پیدا کنگے صلاحیت واجہ ہدا ہم مرد توکا داتا۔ جنین آدم توکا اے صلاحیت نیست کہ آ جنک پیدا کا، بچک پیدا کا۔ اے اللہ تعالیٰ ہا کتا اور سائنٹیفکلی پروون اے کہ بچک اور جنک ہرچی بی آ مردین مطلب طاقت، جنین آدم توکا ایشی چوشین نہیں۔ نوں پدا کمکا نیوٹریشن حوالہ گپ جناں۔ ما شما لوگا کہ ورگی چیزے ورگا، ایون کہ ما انو انچو وانتگیں مردم ما، ما چونا گپ جناں وقتا چہ یک چیزے چلگا ایں۔ نوں نیوٹریشن حوالہ ہم لوگا ورگ بی، پیسرا مردین زاگا وارینا، مردین نان وران تو رواں۔ ہرچی کہ پش کپی، نوں مات و چک باں وراں۔ یعنی نیوٹریشن حوالہ ہا بی آئی رائٹس آنی وائلیشن بوگا ایں، اے شروع چی بوگا ایں۔ یعنی وانتگیں شہراں تا، شہر مردمان تا بی انگت ہمے ہستے کہ پیسرا مستریں مردمانا نان دیگ بی، رندا جنک و فیمیلز وراں۔ ایجوکیشن حوالہ شما وت زانے۔ ایجوکیشن حوالہ ہا بچکانا ما باز وانینا، آزادی سر وانینا۔ بچکاں یک شہرا چہ دومی شہرا راہ دیاں، بلکہ ڈنی ملکاں ہوں راہ دیاں پہ وانگ خاطرا۔ بلے جنکانی وانگ کانسپٹ نیست۔ جنک اگاں پہ مشکل پرائمری وانتا ہوں بلاہیں گپے، بلکہ چیزے جاگہ انگت ہستاں کہ جنکان ایجوکیشن ہچ کانسپٹ انگت نیست۔ پدا ہمے گونڈو کہ پیداک بوتا، ہمے گوشنت پیوبرٹی، جنک کہ نوکی 10، 12 سال بی، اے ٹیما آئی جسم تا چیزے فزیولوجیکل چینجز ہمینچو باں، ہارمونل چینجز باں۔ آ فیز کہ اے جنک لائف تا سکیں ڈپریشن فیز بی، سائیکولوجیکل فیز انت گوزی۔ اے انگا ڈپریشن و سائیکولوجیکل فیز انگا نہ گوستا، چیزے وہدا رند، چیزے ماہ رند جنکے سورے تیاری ہے۔ نوں جنکے سور بوگ ءَ۔ آ جنکے نوں کہ 12، 13 سالگیں، نوں ہمچی بالغ بوتا، نوں سورے تیاری ہے۔ نوں سورے سرا پدا ہم یک گپے، نہ ما جنکا جست کناں کہ تئی سیر کجا بوگ ءَ، کیا گوں بوگ ءَ۔ اور آئی عمر انچو کسانے، آ 13 سالے چکے یہ سورے دیگ، اے ہوں آئی واسطہ گرانے۔ سور اگا بوتا نوکی 2، 3 ماہ، ما شمے ما اے گپا ہاں، ایکچولی اے درو فیکٹس آں، اے مئے دیما گوستگاں اور ریپیٹڈلی مئے دیما پیداکاں۔ نوکہ سیر بوتا، نوں چکے پیدا کنگے مرحلہ ایں۔ آ گونڈو نوکی 12، 13 سالے گے۔ انگا سورا 2، 3 ماہ نہ بوتا، نوں آ چکے پیدا کنگے واسطہ تیار ایں۔ نوں آئی چچو مرحلہ چہ گوزگی ایں۔ آ 12، 13 سالے گونڈو اینٹی نیٹل گوشاں۔ آئی ءَ کہ بنا چہ ورگ ءِ کمی بوتا، آئی ءَ ایجوکیشن نیست ایں۔ انوں اے پریگننسی توکا آئی ءَ علاج نہ بوگا، آئی ءَ دوا نہ رسگا ایں۔ آ انوں پریگننٹ ایں۔ پریگننسی ءِ 9 ماہ آ گونڈو انچو گوازینتا، مئے کرا کاہاں گونڈو و گپ نہ زان، چی بوتا ترا؟ ڈاکٹر من نہ زان، من بارے چی بوتا۔ آ وت زانت نہ کن۔ نوں آئی ءَ نوہیں ماہ پہ واری پریشانی ءَ گوازینتا۔ نوں پدا فیس کئیگیں ڈیلیوری ءَ۔ نوں آ کجا ڈیلیوری ءَ بوگیں؟ چک کجا پیداک بوگیں؟ کئے چک پیداک کنائینگیں؟ کجا انسٹرومنٹ استعمال بوتگاں؟ چی وڑیں جاگہ بوتا؟ نوں آ جاگہ چہ آ گونڈو ملٹیپل انفیکشن زوری تو آ چک مات بی۔ نوں اگاں چک ماتی فیز بوتا، نوں آئی ءَ گونڈو سنبھالگی، آ گونڈو وت یک کسانیں چکے، آ چک مات اے چکے سنبھالگ، آئی شیر دئیگ، آئی خیال کنگ، آئی واسطہ سکیں بلائیں گرانیں کارے۔ پدا انگا اے گونڈو 2، 3 ماہ نہ، اے ایکچولی فیکٹس آں، اے نہ کہ انچو من گوشگا ہوں۔ آ گونڈو انگا 2، 3 ماہ نہ، سیکنڈ پریگننسی تیاری بوتا۔ نوں سیکنڈ پریگننسی بوگئیں، پدا گونڈو ہما نیوٹریشن و دوا و خونے کمی آئی توکا باز بوانے۔ سیکنڈ پریگننسی، پدا تھرڈ ریپیٹڈ پریگننسی۔ آ گونڈو تانکہ اے 13، 14 سالا چہ بیت آ شش شش چک پیدا کنگئیں اے ایج توکا۔ ریپیٹڈ پریگننسی، نوں پریگننسی کہ ایڈوانس بوگئیں، نوں دیما آئی دگہ مسئلہ کاہاں، پریگننسی گوما بلڈ پریشر برز بوگئیں، پریگننسی گوما شوگر مریض بوگئیں، پریگننسی دوران خون پچ بی، کپگا چہ رند خون پچ بی، اے درو کمپلیکیشن پیداکاں۔ یا برا خون پچ بو، علاج کو، اسپتالا سر بو، آئی لائف سیکیور بو۔ نوں اے ششیں ہستے پریگننسی دا دو رندا، سئے رندا بو، آ جنین سک باز رسک سرائیں۔ نوں بیچا توکا، تہ توکا دو سئے مسکیریجز بھی بوتگاں شش شش چکا۔ نوں آخرا ہشتمی چکے، اگاں نہمی چکے، آ مریض انچو کہ چک مات بوتا، آئی کنڈیشن انچو خراب ایں کہ مئے کرا سر بوتا، مئے کرا سر بوتا، نوں ما آئی واسطہ ہچ کت نہ کناں۔ آ گونڈو مئے دستا اے دنیا ہچ رو، ما آئی خاطر ہچ کت نہ کناں کہ آ گونڈو کہ ہما پیدائش ءَ چہ بغیر گونڈو ءَ چہ نہ، آئی نیوٹریشن ءَ صحیح نہ بوتا، آئی ایجوکیشن نیست، ارلی میرجز، چکانی پیدا کنگ، ریپیٹڈ پریگننسی ءَ گوں آ گونڈو اے دنیا ہچ رو۔ نوں کوئسچن ہمیش کہ یک جنکے یا یک جنیں آدمے کہ مریت، آئی مرگ تہنا یک جنیں آدمے مرگ نہ، آئی پشتا آئی جو شش ہشت چک پیدا کتگاں، آ درستانی جو است لائف ڈسٹرائے بی۔ جنک کہ چیزے پیدا کتگاں، آ جنک لائف پدا ریپیٹڈلی انچو کہ آئی ماتا گوں بوتا، آئی ہما خونے کمی، ہما ورگے کمی، پدا ینگ ایج میرجز، پدا سور، آ جنک لائف وانچو گوزی۔ پدا بچک کہ پیداک باں، بے مات چکانی چے حال بی؟ ادا چک ماتانی کرا ہاں شر نہ، آئی کہ مات نیستے، آ گونڈو یلا بدم کنے توکا۔ جلائی ءَ چہ نہ اسکولنگ ءَ نہ چیزے، نہ زاناں چونیں مردمانی دستا کپاں، نشہ ءِ توکا کپاں۔ آ گونڈو سکیں خرابیں پوزیشن ءِ توکا باں۔ آ گونڈو نہ تہنا وتی لوگ ءِ واسطہ، وتی ہمسایگانی واسطہ، وتی شہر ءِ واسطہ، ایون وتی ملک ءِ واسطہ آ شریں گونڈو بوت نہ کناں۔ اے ما یک شمارا یک گونڈی، گو کہ یک گونڈو جنکے کہ پیدا بوگا ایں تاکہ آ پیدائش اچ بغیر تاکہ 25 سال، 23 سال، اے ینگ ایج ڈیتھ ہمے کرا۔ اے ہمے قصہ اے جنکے گا۔ مئے کرا دگہ ہم وائلیشن ءِ قصہ۔ چیزے مریض کاہاں چک نہ بوگ ءَ ایں۔ جنینا انویسٹیگیٹ کناں، علاج کناں، ٹیسٹ و چیزاں کنائیناں۔ وہدے کہ ما گوشاں مرد ءِ ٹیسٹ ءَ کنیں، آشی مرد گوشی ما و بیمار نہ اوں۔ بھئی یک طریقہ ءَ جنینا بھی چاراں، مردینا بھی چاراں۔ ادا ہوں جنین وائلیشن، آ مرد دومی سورے کنگا راضی ایں، برے علاج کنگا راضی نہ ایں۔ یک دگہ کیٹگری کہ سئے چار کیٹگری، یک کیٹگری مئے کرا 40 سالا چہ 45 سال جنینا۔ نوں مزنیں عمر جنینا چک پیدا کنگا، آہانا و ہچ کانسپٹ نیست، بس سور بوتا چک پیدا کنان، 8، 10، 12 چک پیدا کتگا۔ ایون کہ انچوشیں آئی جنک ہوں پریگننٹ ہے، نشار ہوں پریگننٹ، سئیں یک جاگہ چک پیدا کنگا ہاں۔ نی اے مات کہ آ 40 سال و 45 سال جنین، آئی ہچ چک و نماسگ سنبھالتگا۔ اے ہوں ہمیں خون پیدائش ٹیما خود روگا گوں جنین زندگی خلاص بی، اے آئی سجہیں فیملی واسطہ مزنیں لاس ہے۔ چوناہا گپ و انگا باز استا، اگاں ما وائلیشن گپا بجنے و منی خیالا دگراں گپے موقع نہ رسی، بلے یک میسج گونڈے ہمیں استے کہ کم از کم جو بیسک نیڈس ہمیں، بیسک نیڈس مطلب کم از کم آئی نیوٹریشن خیال بہ بی، ایکویلٹی بہ بی، جینڈر ایکویلٹی، بچک و جنکانا یک وڑا نانے دیگ بہ بی، اسکولنگ حوالہ، مئے کیچ توکا استیں، تانا ڈنے پیریفریزانی گپ نہیں، شہر توکا جنک نہ وانگا ہاں، تانا بچکانی وانگ سرا زوریں، آئی ایجوکیشن رائٹ برسی، آئی چرند سورے بارہا، سور کے کنا کم از کم ایج خیال کنگی، 18 سال یک جنک کے کم از کم سور کن، کم از کم 18 سال چہ پیسر آئی سور مہ بی، اور سورا آئی رائٹ بہ بی کہ کیا گو سور بگن، کم از کم آئی حال بدیاں، آئی کنسنٹ گون بہ بی گون۔ دگہ یک گپے، یک جنینے من چو قصہ کنگا، چکے پیدا کنگ، ہمیں چو رائٹ بہ بی کہ آ چچو چک جنیں آدما اے رائٹ بی۔ مئے کرا کاہاں چکا بند کنے، آشی مرد نیستے من نہ کنانے، مرد دستخط نہ دے گئے۔ نو ہمیں بہ بی کہ جنیں آدما اے رائٹ بہ بی کہ من چچو چک پیدا بکناں، کدی چک پیدا بکناں۔ ما نو چک پیدا کنگ نہ لوٹاں، اے ہمائی کم از کم رائٹ بہ بی۔ اور آئیا بچا وقفہ کنگ اگہ لوٹی، ایف پی میتھڈ ان بارہا درستیں چیزانی آئیا زانتکاری بہ بی۔ آ وتی مرضی سرا انچو کہ مردینا استے اجازت استے کہ ما چچو چک پیدا کنانا، بس پیدا کنانا، جنین آدم بھی گوشی ما نو چک پیدا کنگ نہ لوٹے، نہ بوگے منا گو ما سنبھالت نہ کے، تو جنینا بھی کم از کم رائٹ بہ بیتے۔ باقی برتھ اسپیسنگ ءِ بارہ ءَ ایف پی میتھڈ ادرو استاں، زیادہ منی خیال ءَ شمارا فضیلہ گوشیتے۔ منی خیال ءَ نوں ما ہمینچکا بس بکنیں، ما باز گپ جتا۔ اور باقی ویمن ڈے ءِ حوالہ ہم ایکسپیکٹ کنیں کہ باقی جو منی اسپیکر آں، آ اسپیشلی ویمن ڈے ءِ حوالہ چے گپ جنگ لوٹاں۔ ہیلتھ ایجوکیشن ءِ واسطہ ما چیزے گپ جتا، گپ و ہمینچو بازاں کہ منی خیال ءَ پدا شما بیزار بئے و گپان گوشدارگا یلہ دئے۔ تو ہمینچکا ما شمارا اجازت لوٹیں۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔